بعد سعدات عاد أبوس أتنامري بلغ بحجات كله قريبالنا بجرعات شم بحجات كله قريب كيام بجرعات في غيابنا حوشنا سرعات أبوس قلنا تنين أقبحات أما تنبر ورد الكامعة أفتات كأسفرنا وخمران قراوعات الحقوق سفرنا سمعنا من بعد أيات لي أنزح بربرا انجليز رخيبوا مع الحسن قرا ندحري جدر بخان باديلا أطربوا قوان عمناتا ما سينا قاسا ولا مردان سبيت فاقف باقوبرتا سلام كبرانن تخطاتلتي إريتريان ميديا نت أسمرا نلومي فلامي بوليتيكوم انقصاص أب إرترا بزبل زدالنا تحستينا قربنا لكم زلنا ناب تحستونا نسقران لنا إفرم قدي سنة مكتتال أي أنجليز إذن قاسدو خب حد ما تسددو خب خان حتى من بلع والدو قلت نغيولا نعقيدو زبد هذا الحزبين مشتو زبد رايدلي حزبين مشتو بعد شمت داسني شمتو بعد حرادة تاسن حراتو بعد سمت نهر اللي بغليتو بعد سمت نهر اللي بغليتو بعد شمت عشان شمتو بعد حرادة تاسن حراتو قاش أخوتي وعلى البيت كاتو حتى ناخون مشتو إنجليزن أمريكان كابتن كند صلاتيز بإرتران إرترا كم هاجر نخيتقوم زعاران جناو الناس بإرترا كبرؤسو زي وردان زلوا قفعنياتات منقستاتين إرترا ناس نتان نخيتركبن مأنتي جلوباوي استراتيجي إن بمبال نهز بإرترا نبارنت نخودق كم مفارق أربعتاتن فلما حمساتاتن جميران أنصار هاجراوي ربحة إرتراو السرحان جناون حجي قبل علي إرتران هزبان تنقل كم فتسام دحر زي بلان زلوا هاجراتين إنجليزن أمريكان أمريت إرتران كلوا سقطات إرترا نبربحن بموعلن نهزب إرترا دما بأس قدادن بحيلن مس إثيوبيا كم زت أمبر بمقبارن نقتلت سدت قنان سكياتن زفردا بمخانن إرتراوي زفلطون كفلطوز قبون تاريخيهم أبجزية من محضر إنجليز أب إرترا أب كتماتات ترح زي كونه انتلا أب قطرات تأميت حركانن سقات بزعبا مساع عدلون بسفحو سريسو نبرام اتزخف أخونتات دما أب قطرات نيروم مجزات الطليان بزي كانتهم استقاومون نربحو زي قلقلون حفاش زبي نخالوات لمداوان مسافتن شمامنتن بورسي أبزرخب وسلطان يابوتاتهم كقدسلون شمامنت بمخان كم قرمم أبلعلي أحواتهم ساطح فطرون زقف حباب كفتلهم إنجليزون نزي نمكففال عدل زهباقات أمن لمدن بمستوعال نتقاق مليسو بمقفاح سلطانو خدلدلن نهزبي ستلبت إلو نخقزاء بزيادة سريح اللوم أبساحلن معراباوي قولاتاتن كابزبن تاليان زنغلن فتح زي رغبن من لاعال أمانغو بهيرة تقرز غونو توفارون شماقلن ستوهالو دربتات بزيادة نمقفحان نبربحو نمو علان سرحيم مجزاتي إنجليز أب بهيرة تقرد راح زي كونه انتلاي أب انداتاتن قبيلاتاتن بن عمر هادن دوان كالوتن كساب مكتتالن مزمات ريتن حد حدوم زخيد فحفحن باسن كم زقهر قبرام بسنكز دما بزح يوتن نبرتن كمزتفى مصحفين فلاله أب قصاتا أسفيرات واللام أب كم زخونتات إنها اللو دمايم كم شيخ إبراهيم سلطان زآمسلو بلحتي إرتراوان نشيط أراتات إنجليز بمفلات نتي بلمدز نبره نايل علن تحتن دربتات مالت جزاين تجزاين حماق لمدي أبهرة تجري نخترف بزح زتعارون زتعوتلون أبكبساون كابزي نايمة تحت إرترا زفل لميلا يختلاي نبرن مجزاتي إنجليز أمانغو دك أباتن مأكلاي عليتن تماسا سالن بمغنيات مريت نزفتر من السحابات إرتراوان
حدحدهم نخكتاتلو نتسل انفللين يقفحون حوي يركعلون نبرام أبزون نزئكي تكبارات إنجليز نمخلاف كم ولد ماريام زأمسلو لبامات مراحتي نهزبي كالرقاقون كالنقاقحون اجيقوهم سبسبوم بخمزن ود خمزن كا اتي نايمت اخخابن محبرات نايمت ارنافن نهزبي ارترا بزعبا هاقرنت نايمن كاحن تكبارات ببقروب تأتاتوا هزبي ارتراون كسعبومن كام مخروم بزح كم مهارن سلجمرة نمجزاتي إنجليز زبدهن ناخونا مسا بمسرت عدالاوي مصحفين فلالة تقارلاي ألم سجد تصفاي نأتو ولد ماريام بمزرابن كالوت بملكع كالم محتد كابزة زراربوم بمئكابن أم مصحفو أسفير وخمزلو اتاناي فلما محبر فقر هاجر اتبهال كتمسرتن كلا بوليتيكا وعلامة أين بران أم جمار أربعتات طاليان أب تحت إنجليز بمخان نإرتراوان يقتلون تريتن نبرتن إرتراوان يزومتون سلزنبرو نزي التقاوم نايترعان محبر يانيرا اتا بحموشتا قنبوج شهنش عتميتن 41 زقمت محبر فقر هاجر مفها زقرفتو سندات سلزيلة بزعبان فتاتان زسالت أطو قدياتن زنقر صحفات أيركبنيوم أتو ولد ماريام كم زبول وغن محبر فقر هاجر ناي بوليتيكا محبر أين برتن كمتي بترقاقا مستقلسة أم جمار أربعتات طاليان أب تحت إنجليز كوينوم إرتروان يقتلون يزومتون سلزنبرو نزد تقاوم ناي ترعان محبريا زنبرت أنصارتي فاشيست إيطاليا زتأتاتو عليتاوي أفلالاي أنصار قفعتات برت زيوردو إيطالياوان أنصارتي كاب سلطانهم زي تقنطوطو إيطالياوان أم محدرتي أبلع الهزب زوردو وزنبرو متن زي نورم مقطعتن كفليتن وزته قالسي كم زكايرت دما ينقر الله أبتما جمرتا محبر فقر هاجر بربعة زخونو مسرت أبالاتيا قويما كسام وداتا شحنش عتميتن 43 عامة مرتها بلاخا نتي زتا مسرتة اللو علاماتات إنها تقالست درقا بطر نفتا صنحت حدا قابتي اتا محبر زي السلاسلوتو قديات بقاس تسيمو أبالات زنبورو نمم محدار بريطانيا زماخرن زحقزن حدا بيت مخري دق أبات كمز مسرت مقبارين يروم أبلع لزي إرتروان زيقاتات كدانا يلو زخولو ناتهم فولي أبيات فردي كمز قوم أبلع لمقبار قدياتهم بيقباي زسمعلو لعلواي بيت فردون اتمم محدار مسرت اللهم محبر فقر هاجر كاب قنبو شحنش عتميتن 41 كساب تقمتي شحنش عتميتن 43 مالت نأستات كلت عامتن فرقانيا سريحة أبز أوانز دما كتر علو زقبا بزح تكبارات من محدار بريطانيا ينيروم سيلفيا بانكرست تتبهال تماقواتي حبرة إرتران إثيوبيان مأنت إثيوبيا اختبل نبوزح كابتي شارنتاون عماسن تكبارات نايتم من محدار تكالة نيريام نقابلنت نعالت مفللاي ببريطانيا يقتصل كمز نبرن مردا نحدا مراحت تاكسين زنبرو إيطاليوان ستوهبه زوار ملأختي تتكس اتملأختي بمسرت كبسبة سلطان بريطانيا ستوهبه تأزاز أبتن تاكسي دكبات مسفار بتبكي زتخل كلايوم نزت تأزاز زمت أحاس ورقة فقاد مالت لتشنسا زحدك تكباريو زبل نبرام ببوسح مريات مبار فاشيستاو على تنت كمز نبرو يقتصل نير مالت يوم ترعنا هزبي زقر بلوز نبره كال تكبار نايتم محدار نفقادات نقدن عدلا مريتن زملكت نبره بزي مسرت زي من محدار بريطانيا نيطالياوان ناي لأخنا مصان فقادات نقد كهبن كله نيرتراوان كم عبد الله قنافر عبد القادر كبيرا نعاقاتهم زمسلو قالوا دقبات عملكتن مخل قالوها بوزح ززاربه قداي نبره بزي خيتوسنه من محدار بريطانيا مريت كاب إرتراوان وسيدو نيطالياوان إن عدلم كله تماساسال عدل نإرتراوان كالكلام كمونغوتي إيطالياوان مريت زتعدلولو بوتاتات بانكرست نعدو وقرا دقرا لبقى كنا حيلا قرعن مراران تتكس بزعبا مقراط أقراب بإيطالياوانن أبلعلي إرتراوان زتسعان زنبره كبيت قبرن كارتسنون بزح ترعانات قريبيوم محبر فقر هاجر نزخلو بزقباء تلعلون تتابقلهم كم زنبرت بزح زكاة عيمسلن سقر زقن كتكيداي كالتن فقر هاجر مالت فقر إرترا خمز نبره
ኣቶ ወልደማርያም ጥራይ ዘይኮኑ ኣብቲ እዋን ናይ ኢትዮጵያ ዝምባለ ዝነበሮም ኤርትራውያን እውን የረጋግጽዮም። ፍቕሪ ኤርትራ ማለት ግን ብዝያዳ ፍቕሪ ናጽነት ካብ ፋሽስቱ ኢጣልያ እምበር ኣብዚ ናይ ፈለማ እዋናት ካልእ ዝለዓለን ዝተነጸረን ትርጉም ዝወሃቦ ዝነበረ ይመስልን። ፖለቲካ ናይቲ ግዜቲ ብዝያዳ ፖለቲካ ናይ ምክልኻል ናብ ግዝኣት ጣልያን ንኸይትምለስ ናይ ምጽዓር እንግሊዝ ንጣልያን ዝህብዎ ዝነበሩ ስልጣን ናይ ምንካይን ንዕኡ ብዝመሳሰል ካልእ ኣመለኻኽታን ዝተዓብለለ ዝነበረ ድማ ይመስል። ማሕበር ፍቕሪ ሃገር ኣርማ ናጽነት ዘየለዓለትሉ ምኽንያት ኣብ መንጎ መስረታ ሃረርታ ናጽነት ስለ ዘይነበረ ዘይኮነስ ኣብቲ እዋንቲ ናጽነት ኤርትራ ይከኣል እዩ ወይ ብመንግስቲ ብሪጣንያን እተን ካልኦት ሓያላትን ክፍቀድ ይኽእል እዩ ዝብል ሓሳብ ወይ ተስፋ ብዘይምንባሩ ይመስል። ብሪጣንያ ንኤርትራ ምስ ሓዘት ተቐላጢፋ ግዝያዊ ወተሃደራዊ ምምሕዳርያ ተኺላ። ወሳኒት መጻኢ ዕድል ኤርትራ ይኮንኩን እቲ ጉዳይ በርባዕተ ሓያላት መንግስታት ኣብ ዋዕላ ሰላሚ ዝውዳእ ስለ ዝበለት ድማ እቲ ሕቶ ኣብ ልቢ ኤርትራውያን ከም ዝውንዘፍ ኮይኑ ነይሩ። እዚ ጥራይ ዘይኮነ ምምሕዳር ብሪጣንያ ክሳብ 1944 ጉሁድ ፖለቲካዊ ንጥፈታት ብምኽልካል እውን ናይ ምድስካል መንፈስ ነጊሱ ዝነበረ ይመስል። እዚ እቲ ዝመስል ምኽንያታት እዩ። ብሓቂ ግን ምምሕዳር ብሪጣንያ ንኤርትራ ከም ሓንቲ ንናጽነትን ሃገርነትን ዘይትበቅዕ ግዝኣት እያ ትቖጽራ ዝነበረት። ብቁጠባ ነብሳይ ትኽእልንያ ዝብል ብዘበን ጣልያን ይኹን ሽዑኡ ብእንግሊዝ ብተደጋጋሚ ዝንዛሕ ዝነበረ ትንታነን ፕሮፓጋንዳን ንገለ ንናጽነት ክቃለሱ ዝግብኦም ዝነበሩ ኤርትራውያን ዳርጋ ኣእሚንዎምን ተስፋ ኣቑሪጽዎምን ነበረ። ናጽነት እንተበልና መን ክህበና? እንተተዋህበናኸ ምዝ ድኽነትና ኣበይ ከይንኽእሎ ዝኣንፈቱ ኣብ ገለ ኤርትራውያን ዝነበረ መንፈስ ንሓደ ስሙርን ጡሙርን ናይ ናጽነት ምንቅስቓስ ይዕንቅፍ ከም ዝነበረ ክግመት ይከኣል። ደጃዝማች ገብረ ዮሃንስ ተስፋ ማርያም ኣብቲ እዋነቲ ካብ ላዕለዎት መራሕቲ ሕብረት ምስ ኢትዮጵያ ዝነበሩ እዮም። ንሶምን ከምኣቶም ዝኣመሰሉ ሕብረት ዝሓተቱ ካልኦት መንእስያትን ናጽነት ዘይሓተትሉ በንጻሩ ጸግዒ ናይ ኢትዮጵያ ዝሓዝሉ ምኽንያት ምስ ምሕራር ኤርትራ ካብ ዝበልዎ እዩ። ቃል ብቓሉ ከም ብበልኩም ናይ ደጃዝማች ገብረ ዮሃንስ ተስፋ ማርያም። እዚ ሎሚ ናጽነት እትብልዎ ዘለኹም ሳላ ክፍኣት ጣልያን ከመይ ገይሩ ሽዑ ከምዚ ዝኣመሰለ ኣተሓሳስባን ሓንጎልን ክነብር? ናጽነት ርእስኻ ምኽኣልን ምምሕዳርን ክመጸና ኣይከኣለን። ናይ ተገዛእነት መንፈስዩ ኣብ ሓንጎልና ተቐሪጹ ዝነበረ እቲ ሽዑ ዝነበረና ኣተሓሳስባ ሕብረት ዝብል ይኹን ናጽነት ዝብል ይኹን ካልእ ዝብል ናይ ጽልኢ ስምዒት ደኣ እምበር ዝኾነ ሰብ ኣዕሚቑ ሓሲቡ ዝገበሮይ ክበሃል ኣይከኣልን። በዚ ግብፂ ናተይ ትብል፣ በዚ ጣልያን ናተይ ትብል፣ በዚ ድማ እንግሊዝ ፖለቲክኡ ገይሩ ክፈላለየና ምስ በለ እቲ ምርጫና ኮይኑ ዝረኸብናዮ ምስ ኢትዮጵያ ምሕባር እዩ በሉ ድሕሪ ናጽነት። እዚ ኣባህላ ናይ ደጃዝማች ገብረ ዮሃንስ ተስፋ ማርያም ንኣተሓሳስባ ሓደ ውሱን ክፋል ናይቲ ሽዑ መንእሰይን ምሁርን ዝነበረ ዜጋ ይውክል እዩ። ኣብ ዝተፈላለዩ ኣጋጣሚታት ግን ኣቶ ወልደማርያም ስምዒት ኢትዮጵያ ድሓር ደኣ እምበር ካብ ፈለማ ከም ዘይነበረ ወይ እንተነበረ እውን ሓይሊ ከም ዘይነበሩ እዮም ዝገልጹ። ኣብ ውሽጢ ማሕበር ፍቕሪ ሃገር ዝነበረ ደላይ ናጽነት ኤርትራ ድማ ስለ ዝተገርሀ ነታ ማሕበር ከም ዘጥፍኣ ብናይ ስልኳን ናይ ውሽጥን ተግባራት ጸግዒ ኢትዮጵያ ከም ዝሓዘት እዮም ዝገልጹ። ሓደ ናይቲ እዋን ሰነድ ብሪጣንያውን ተመሳሳሊ ርእይቶ ይዝህብ። ናይ ማሕበር ፍቕሪ ሃገር ኣረኣእያ ናብ ኢትዮጵያ ገጹ ኣብ ዝዛዘወሉ እዋን ከም መራሒ እስላም ኣስመራ ዝረኣዩ ዝነበሩ ደጊያት ሓሰን ዓሊ ነቲ ማሕበር ከም ዝገደፍዎ ድሕሪ ምጥቃስ እቲ ሰነድ ኣብቲ መጀመርታ እምበር እቲ ምንቅስቓስ ወይ ማሕበር ሃገራዊ ኣንፈት እኳ እንተነበሮ ንኤርትራ ምስ ኢትዮጵያ ክሕውሳ ዝተወፈየ ወይ ዝተበገሰ ኣይነበረን ይብል። ክሳብ 1943 ዓመተ ምህረት ኣቢሉ ከም ሸኽ ኢብራሂም ሱልጣንን ሸኽ ዓብደልቃድር ከቢረን ዝኣመሰሉ ደሓር መራሕቲ ኣልራቢጣ ኣልእስላምያ ዝኾኑ ዜጋታት ካብ ዓበይቲ መራሕቲ ማሕበር ፍቕሪ ሃገር እዮም ዝነበሩ። ንኣብነት እኳ ብላታ ፋሲል ዕቑባዝጊ ዝተባህሉ ደጋፊ ሕብረት ምስ ኢትዮጵያ ብ22 ለካቲት 1944 ብምኽንያት ጉሁድ ደገፎም ንኢትዮጵያ
ብምምሕዳር ብሪጣንያ ምስተኣስሩ ዓብደልቃድር ከቢረዮም ተዋሒሶሞም እዚ ድማ እቲ ምፍልላይ ገና ዘይተነጸረ ምንባሩ የመልክት ምኽንያቱ ዓብደልቃድር ከቢረ ምስቶም ናይ ሕብረት ኣይኮኑን በንጻሩ ግን ብላታ ፋሲል ዕቑባዝጊ ደጋፊ ሕብረት እዮም ዝነበሩ ከም ኤርትራውያን ግን እቲ ሓደ ነቲ ሓደ ተዋሒስዎ ማለት እዩ ብሓፂሩ ብውሕዱ ክሳብ መወዳእታ 1943 ኣብ ኤርትራ ወገን ዝፈለየን ዝተወደበን ፖለቲካዊ ጉጅለታት ነይሩ ክንብል የጸግመና እዩ ማሕበር ፍቕሪ ሃገር እውን ኣብ ልዕሊ ህዝቢ ጸብለል ዝበለት ማሕበር ናይ ቅዱሳት ዜጋታት ካብ ምዃን ክትሓልፍ ኣይከኣለትን ነፍሲ ወከፍ ነታ ማሕበር ዝመርሕ ዝነበረ ሰብ ናይ ገዛእ ርእሱ ጽልዋን ህዝባዊ ሰዓብነትን ዝነበሮ እዩ እዚ ድማ ብትውልዲ ብሽመትን ብተመሳሳሊ ተፈላጥነትን ህዝባዊ ተቐባልነትን ዝመጸ ስለ ዝነበረ ናይ ጸጸግዕኻ ሓዝምበር ዋጋ ክወሃቦ ዝኽእል ናይ ምትእኻብን ሓድነትን ኣንፈት ፍጹም ኣይነበሮን ብኻልእ ኣዘራርባ እተን ክሳብ 1944 ዓመተ ምህረት ዝነበራ ቀዳሞት 3 ዓመታት ምምሕዳር ብሪጣንያ ንናጽነት ኤርትራ ዝኸውን ፖለቲካዊ መንጸፍ ዘይተነጽፈለን ምንባርን ክንግንዘብ ንኽእል ኢና ኣብቲ እዋን እቲ ብሪጣንያ ናይ ገዛእ ርእሳ ፖለቲካውን استراتيجياون تلمن مدباتن تحنصص منبارا خا رينا ኢና እታ ቀንዲ ነዚ ዘይንጹርን ዝተሓዋወሰን ፖለቲካዊ ኩነታት ኤርትራ ዝኸሰበቱሉ ግን መንግስቲ ኢትዮጵያ ጥራሕ ኮነት በየናይ ኣገባብያ ግን ነዚ ዕድል እዚ ክትረክብ ዝኽኣለት ድሕርዛ ሙዚቃ ተኸታተሉ نجبر بابورات بحري إريتريا مقاديشو ترب حجر صوماليا نايكدم لي مادا شرع الديمقراطية أملاك قلبي سوا ناينت عنت مويا عدي حالي جبالو حد جيغانو حد جيغانو حد جيغانو بعد من ينبتلمو كساب ميازيا 1943 بريطانياوያን ኣማሓደርቲ ኣብ ኤርትራ ግምት ክወሃቦ ዝኽእል ኢትዮጵያዊ ስምዒት ከም ዘይነበረዮም ዝገልጹ ዝነበሩ ኣብ ቀዳማይ ክፋል ናይ ዝዓመት ዝቡን መንግስቲ ኢትዮጵያ ኣብ ኣስመራ ሓደ ናይ ንግድ ወኪል ንኽህልዋ ተሓቶ ንዝነበረት ተደጋጋሚ ሕቶታት ብሪጣንያ ብተደጋጋሚ ትነጽጎ ነይራ ቅድሚኡ ዝነበረ ዓመት እውን ኣልጋ ወራሽ ኢትዮጵያ ኣስመራ ንኽበጽሕ ንዘቕረቦ ሕቶ ቅቡል ኣይነበረን ይኹን እምበር ብሪጣንያዊ ኣምባሳደር ሃው ኣብ ኣዲስ ኣበባ ኮይኑ ነቲ ሕቶ ኣትሪሩ ይጣበቐሉ ስለ ዝነበረ ኣብ መንጎ ብሪጣንያውያን ሩሱን ክትዕ ምልዓሉ ኣይተረፎን ኢትዮጵያውን ክሳብ 1945 ንሓደ ግርማቸው ተኽለ ሃዋርያ ዝተባህለ በዓል ስልጣን ሰዲዳ ኣብ ኣስመራ ናይ ዜና ወኪል ከተቐምጥ ፈቲና ነይራ ንሱ እውን ኣይኮነላን ብሓፂሩ እግሪ ኢትዮጵያ ኣብ ኤርትራ ፍጹም ኣይነበረን ኢትዮጵያ ናብ ኤርትራ ብወግዕ ዝኣተወት ኮሎኔል ነጋ ሃይለ ስላሴን ተኮላ ገብረ መድህንን ዝተባህሉ ኢትዮጵያውያን ሰበስልጣን ብ1946 ሓደ ናይ ኢትዮጵያ ናይ ርክብ ቤት ጽሕፈት ማለት ላያዘን ኦፊስ ምስ ከፈቱ እዩ ኢትዮጵያውያን ሰበስልጣን ግን ብገለገለ ምኽንያት ናብ ኤርትራ ጉዕዞ ይገብሩ ነበሩ መብዛሕቶም እዞም ሰበስልጣን ናይ ኢትዮጵያ ኤርትራውያን ስለ ዝነበሩ ነቲ ውሽጢ ዝካያ ዝነበረ ፖለቲካዊ ንጥፈታት ጽቡቕ ግልባብ ይኾንዎ ነበሩ ሓደ ካብቶም ቀዳሞት ተራኸብቲ በዓል ስልጣን ናይ ኢትዮጵያ ግን ከዓ ኤርትራዊ ዝኾነ ብላቴን ጌታ ሎሬንሶ ተኣዛዝ ዝበሃሉ ኤርትራዊ ነበሩ ሎሬንሶ ብሰነ 1900 ኣብ ከተማ ዓዲ ቀይሕ ተወልዱ ጣልያን ይህቦ ንዝነበረ ትምህርቲ ኣብ ኤርትራ ምስ ጨረሱ ግን ከም ብዙሓት ናይ ትምህርቲ ሃረርታ ዝነበሮም መንእስያት ብ1922 ገጾም ናብ ኢትዮጵያ ብምኻድ ምስ ሃፀይ ሃይለ ስላሴ ተራኸቡ ሃይለ ስላሴ በቲ ግዜቲ ንኤርትራውያን
بصبوق ناي مقبال ميلا يخطلوا بمنبارهم نلورينسو نامونت بوليه فرنسا بملآخ ناي حق تمرتي نخكتاتلو حق زوام لورينسو كاب فرنسا مستملسو حدا خابتهم هايلا سلاسي أزيوم زأمنوامن زتا أمامن لومن سبسلطان منغستون بمخان أبز تفلالي كبزبالي حلاف النتاتنا إثيوبيا أقل طاليان إثيوبيا وريرو مسحازة لورينسو مس هايلا سلاسي تسددومو دارغا نبومولو نايتوم نغوس حقاو خطعات أب أهقراو مقابعان مس منغستات عالمن حنصص لومن تماغوت لومن أبزي ناي هايلا سلاسي ناي سدت أوان مالت كاب شحنش عالتميتن سلاسان شومنتن كساب شحنش عالتميتن 40 أبز نبرقزي لورينسو كاب أوروبا بمجد السودان ناب إثيوبيا سليخم بمئتاو مستوم أنصار طاليان عتيقم زنبرو حربنياتات إثيوبيا بمرقابن مساتهم ناستات حدا عمد بمصناحن قصالነት سلطان هايله سلاسي نخرغاغص عبي أبركتو زغبرو ኤርትራው ሰብ ነበሩ ኣብዚ ዑደቶም እዚ ምስቶም ንጣልያን እናራሕርሑ ምስ ሓርበኛታት ኢትዮጵያ ዝቃለሱ ዝነበሩ ኤርትራውያን ብምርኻቡን ናይ ሕብረት ምስ ኢትዮጵያ ስብከት ይገብሩ ከም ዝነበሩ ይንገረሎም እዩ ኤርትራ ኢትዮጵያዊት እያ ዝብል ሓሳባት ኣብ ኣእምሮ እንግሊዛውያን ይኹን ገለ ኤርትራውያን ንኽሰርጽ ካብ ዝኽኣሉ ሓደ ሎሬንሶ ምንባሮም እውን ይዝምቶ እዩ ኤርትራን ኢትዮጵያን ካብ ጣልያን ድሕሪ ምልቃቐን ማለት ኣብ ምጅማር ኣርባዕታት እውን ሎሬንሶ ኣስመራ እናመፁ ምስ ገለ ናብ ኢትዮጵያ ገጾም ዝዘዝቡ ዝነበሩ ኤርትራውያን ካብ ዝራኸቡ ሰበስልጣን ሓደ እዮም ዝነበሩ ናይ ሽዑ ሰባት ከም ዘዘንትውዎ ሎሬንሶ ይኹኑ ሃፀይ ሃይለ ስላሴ ነቲ እንግሊዝ ዘስምዖ ዝነበረ ንኤርትራ ናይ ምምቃል ሓሳባት እውን እንተኾነ ኣብዚ እዋን እዚ ዝቃወሙ ኣይነበሩን ሎሬንሶ ኣብ ቤተ መንግስቲ ሃይለ ስላሴ ሰፊሕ ስልጣንን ተሰማዕነትን ስለ ዝነበሮም ሚዛኖም ቀሊል ኣይነበረን ነዊሕ ከይጸንሐ ግን ኤርትራዊ መበቆሎም ቅንኢ ናይ ዝተፈላለዩ ኢትዮጵያውያን ሰበስልጣን ናይቲ እዋን እቲ ከላዕለሎም ተረአየ ጓልቶም ከም መወዳድርቲ ሃፀይ ሃይለ ስላሴ ዝረአዩን ብህዝቢ ኢትዮጵያ እውን ዝፍተው ዝነበሩን ራስ እምሩ ሃይለ ስላሴ ተመርዖም ስለ ዝነበሩ ድማ ብዓይኒ ጥርጣረን ከም ተቃዋምን ክረአዩን ጀመሩ እሞ ስልጣኖምን ተሰማዕነቶምን ጎደለ ኤርትራ ምስ ትግራይ ተሓዊሳ ኣብ ትሕቲ እንግሊዝ ንኽትጸኒሑ ዝደሊ ዝብል ሕሜታን ክስን እውን ተሰንዘረሎም ዝያዳ ዝግን ኣካይዳ ኢትዮጵያ ንሎሬንሶ ዝምእምኦም ዝነበረ ኣይመስልን ብ29 ጥቅምቲ 1943 ንኣብነት ናይ ብሪጣንያ ኣምባሳደር ሃው ንሎሬንሶ ከም ዝረኸቦም ይገልጽ ኣብቲ ርክቦም ሎሬንሶ ሃይለ ስላሴ ዲክቴተር ኮይኑ ናይ ውሽጢ ሃገርን ናይ ጽሕፈትን ሚኒስተሩ ጸሓፌ ትእዛዝ ወልደ ገርጊስ ድማ ሙሉእ ስልጣን ኣብ ኢዱ ብምእታው ኣዕርኹን ኣዝማዱን ይሸይም ኣሎ ከም ዝበልዎ ይጠቅስ እዩ እቲ ኣምባሳደር በዚ ደው ከይበሉ ሎሬንሶ መንግስቲ ኣዝዩ ድኹምን ብኡዲት ዝተበልዐን ኮይኑ ኣሎ ክብሉ ከም ዝተዛረቡ ይጽሕፍ ናይ ሎሬንሶ ነቐፌታን ዕቃበን ኣብ ልዕሊ ኢትዮጵያ መሪር ዝነበረ እዩ ዝመስል ኣብ ካልእ ሰነድ ኣምባሳደር ሃው ሃይለ ስላሴ ቁፅፅር ኣጥፊኡን ተገላቢጥዎን እኳ እንተሎ ንእሽቶ ሂትለር ግን ይኸውን ኣሎ ወልደ ገርጊስን ብጾትን ከዓ ናይ ጌስታፖ ዝመስል ፖሊሳዊ ስርዓት ይኽተሉ ኣለዎ ክብሉ ሎሬንሶ ከምዚ ተዛረብዎም ይገልጽ ሎሬንሶ ነዚ ዝበሉ ካብቲ ብተኸታታሊ ዝሓዝዎ ናይ ወፃኢ ጉዳያት ናይ ፖስታን ቴሌግራምን ሚኒስተር ወሪዶም ናይ ቤት ምኽሪ መወሰኒ ሕጊ ፕሬዝደንት ኮይኖምሉ ኣብ ዝነበሩ ናይ ሓውሲ ውሽጣዊ ማሕዩር እዋን እዮም ድሕሪዚ ሎሬንሶ ነዊሕ ኣይጸንሑን ብ1945 ኣምባሳደር ተባሂሎም ንሞስኮ ብዝተጎልበበ ጥርዝያ ምስ ተሰደዱ ካብ ዓንኬላ ስልጣን መንግስቲ ኢትዮጵያ ተገለሉ ዋዕላ ፓሪስ እናተኻየደ እንከሎ ግን ሎሬንሶ ሓሚሞም ተባሃለ ብዛዕባ ኣማውቶኦም ከዓ ኣብ ሓደ ሕታም ሰሙናዊ ጋዜጣ ንዝሰፈረ ንርአዮም እቲ ጋዜጣ ከምዚ ይብል ብወርሒ ሕዳር 1939 ዓመተ ምህረት ማለት ግእዝዩ ብርቱዕ ሓሚሞም ስለ ዝነበሩ ናብ ኣዲስ ኣበባ ተመልሱም እናወደቑን እናተንስኡን ገለ ወርሕታት ምስ ሓለፈ ግና ብጸማሊኦም እንከለዉ ብ24 ግንቦት 1939 ግእዝ ማለት 1946 ወይ 47 ካብ ኣዲስ ኣበባ ተመሊሶም ነቲ ዝጀመርዎ ስርሖም መታን ክቕጽሉ ንሞስኮ ምኻድ ተኣዘዙ እሞ ብኣይሮፕላን ሃገረ ሽወደን ምስ በጽሑ ሕማሞም ስለ ዝበርትዖም ኣብ ከተማ ስቶክሆልም ሆስፒታል ኣትዮም ኦፕራስዮን ምስ ተገብረሎም ብ15 ሰነ 1939 ወይ
47 መዓልቶም ሓፀረት ይብል ኣቃታትሎም እንታይ ምዃኑ ኣይነግርን ግን ኢድ ሃይለ ስላሴ ከይሃለዎ ኣይተርፍን ኣብዛ ጋዜጣ ሰፊሩ ከም ዘሎ ብፀማሊኦም እንከለዉ ተኣዚዞም ዝብል ሓረግ ቅሬታን ጥርጣረን የስምዑ ሞት ሎሬንሶ ኣዝዩ ዘተሓማምን ዘጠራጥርን ምንባሩ ኣብቲ ግዜት እውን ብዙሕ ከም ዘዛረበ ይዝንተዩ መንግስቲ ኢትዮጵያ ንኤርትራውያን ተጠቒማ ኣገዳስነቶም ምስ ኣብቅዐ ኸዓ ብኸመይ ተጸጉዖም ከም ዝነበረት በብመድረኹ ኣብ ዝተፈላለየ እዋን ክንርኢና ሎሬንሶ ተኣዛዝ ከዓ ኢትዮጵያ ኣብ ኤርትራ መርገፂ እግሪ ንኽትረክብ ምድሪ ዘጣጥሑ እኳ እንተነበሩ ካብቶም ቀዳሞት ግዳያት ናይ ስርዓት ሃይለ ስላሴ ዘጓንፎም ኤርትራውያን ክኾኑ ግን ተገዲዶም ንጸላእ ምግልጋል እዚ ይትርፉ ሃይለ ስላሴ ንብዙሓት ዘገልገሉዋ ኤርትራውያን ኣብ መወዳእቱ ብኸምዚያ ትፈድዮም ነይራ ብዙሓት እውን ብኸምኡ ኣሳዲዳ ንብዙሓት ብዘይኣሰር ዘሕቆቆቶም ኣላ ንኤርትራ ዘይበለ ኣብ መወዳእቱ ኣብ ክሳራ እዩ ዝኣቱ ከምኡውን ኣብ ጣዕሳ ናይ ልበይ ክዛረብ ግዜ ዝኸድለይ ናይ ልበይ ክዛረብ ግዜ ዝኸድለይ ኣነ ክንደይ ግዜ ከምዚ ለምንባረይ እናኸበለይ ግዜ ኸመዓልቲ አቤት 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 አምላክ የመልክክ ንኽንደ ያጓብ ዳልውሎዊ ንኽንደ ጀጋኑ ተሳኺሎሚ ንኽንደይ መንእሰይ ተሳኺሎሚ حسوت انت بركس وحاكم لك جزي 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 كبراتن كبرانن تخاتلتي إريتريان ميديانيت أسمرا نايلو متحستونا أبزي تزازيم الله كالي جزي تماساسال تحستو حزنا لكم كنقربينا بب زلنا سسناي نخلاتنا زل عالم او الزخري نسمعتاتنا عوتنا حفاش ملك عقابة أبرس عمبابة ونهار كرب عن سبع أبرس عمبابة ونهار كرب عن سوا وين تقوبو معرضة غربة ونهار كرب عن سوا وين تقوبو معرضة غربة نهالكا ربعا سوا بناي عرزة بزالام بسات طوياري يا سانسا بناي عرزة بزالام بسات طوياري يا سانسا كان صباح نهالكا ربعا سوا تبع القمل تسكن صباح نهالكا ربعا سوا بني عرزة بزلام بسات طوياري يا سنسا ملك عقابة أبرس عمبابة
بعل عمة أنا يتسني بعل عمة ناتا ودباركا بعل عمة ترخب قالي تسعما فليت يلغو تتصقما ودقيع بعر بعل عمة ناتا ودنكل بعل عمة أتاود سمار بعل عمة أتاود سمهار بعل عمة ترخب خياس كسعما فليت يلغو تتصقما ملك عقابة قما يا قما بتكبر حالي بايلما شاشة حمني ما ملك عقابة قما يا قما بتكبر حالي بايلما شاشة حمني ما تود برح أبرادر بربي وأبصلح ملح زيوم ياي شكر عقدايو دتعم لازمي زيوم ياي شكر عقدايو دتعم لازمي أنقوان تحت تزغل العلي أتغط ورديغي بحيل فتاري تسغل العلي نطلت ورديغي